کئی ملن شام دے، کئی سویرے ملن، سب لٹیرے ملن، سب لٹیرے ملن، شام دے، کئی سویرے ٹھیک ہے، اے ساݙے نال ہے نا، چودھا، توں ساݙے نال ہے نا، اے لائیو چلا ݙے۔ سئیں محمد مہر خان۔ سئیں سارے دوستاں دے نال، نوکراں سارے دوستاں دا ہمیشہ، اور پہلی واری علاقے دے وچ شو، میں انہاں سارے دوستاں دا شکریہ ادا کرینداں۔ مہربانی یار۔ سائیں بافرمائش امین خان لشاری، سلیم خان لشاری، لیاقت خان لشاری، سارے دوستاں دی نذر فرمائشی گیت۔ بافرمائش لشاری برادری، اے سارے دوستاں دی نذر فرمائشی گیت۔ پروڈیوسر سائیں سائیں ٹھیکیدار فیاض خان لشاری اور سارے دوستاں دی نذر فرمائشی گیت۔ ݙوہڑے تے توجہ ہوسی سائیں۔ جیڑھا شہر کہیں دے ذمے اوں شہر دے ذمے لئی ویندئیں۔ جیڑھا اپݨی اوکھ توں اک تھی ڳئے، اوکوں زہر دے ذمے لئی اے وی قہر تاں ہے، ہک قہر توں کڈھی ٻئے قہر دے ذمے لئی ویندئیں۔ جیڑھا اشتر باکھ وی نئیں سڳدا، اوکوں نہر دے ذمے لئی پکھا ہوا ݙیوے، گلے کراں سڄݨاں دے، وے شالا ٹٻر نہ جا ݙیوے۔ فرمائش کرتا اوکوں آکھو منیج پوسی۔ حاجی شریف سائیں، منیجر عتیق الرحمان، تہاݙے نذر قطعہ۔ اوکوں آکھو منیج پوسی، تہاݙے جھلے جھلیج پوسی۔ میں راتیں منگ منگ دعائیں سمداں، کوئی تاں رب کوں سݨیج پوسی۔ لوک پچھدن بھولے دا کے حال ای، آدیاں نبھدے ودیاں۔ ساری مجبوریاں توں فائدے اٹھیندا ودے، دھکے دیاں بندیاں توں گلا کر ویندا ودے۔ وقت آہدے ہنج چیندے ودے۔ بھائی جان، اے مارکا کٹے نے، میکوں آہدن نویں شے سݨا۔ لوکی پچھدن، تیں توں کجھ نہیں پچھدے۔ ناز زخمی، میری غزل آ۔ اچھا سر، نویں گیت، نواں، بالکل نواں گیت سݨا۔ ناز زخمی۔ ہاں، ناز زخمی۔ چلو سئیں، آہدے پئے۔ ٹھیک ہے سئیں۔ بھائی جان، نویں گیت، بالکل نویں نکور۔ سئیں پیارے بھائی جعفر خان، وسیم خان تونسوی، شیراز خان تونسوی، عبداللہ خان کھوسہ اور سارے دوستاں دی فرمائش۔ محمد رمضان خان لشاری صاحب، محمد مہر خان لشاری صاحب، سارے دوستاں دی نذر فرمائش گیت سئیں۔ سارے کافی دوستاں دی فرمائش، موالی گروپ جتنی ہے دور، سارے دوستاں دی نذر۔ ٹھیک ہے۔ سئیں اسد خان کلاتی اور پیارے بھائی جبار خان اور منیجر عتیق الرحمان خان، انہاں دی نذر فرمائش گیت، نواں جیہا گیت بالکل۔ حاجی شریف خان، حاجی ظفر خان لشاری صاحب دی فرمائش، حاجی نیاز خان لشاری، فیاض خان مستری، سارے دوستاں دی فرمائش گیت۔ ہاں سئیں، اور فرمائش کرݨی ہے یا نواں گیت سݨاوݨا ہے؟ جیویں حکم ہے۔ سئیں آخری لوفر گروپ، ناراض نہیں تھیوݨا میݙی ڳالھ تے، وجود سئیں۔ سئیں میں ہک دا ہک مصرع، دوست چڑھے ٻیٹھے، ناراض نہیں تھیوݨا۔ اوں توں بعد نواں نیو گیت، حاجی صاحب معذرت تھی ݙینا، مہربانی۔ جھولا تیݙے کیتے نشے پتے کیتے ہن۔ جھولا تیݙے کیتے نشے پتے کیتے ہن۔ جھولا تیݙے کیتے نشے پتے کیتے ہن۔ تھوڑے ساکوں بندے لڳے نے، او جھلا جھلا جھلے لڳے نے۔ اساں تیݙے کیتے نشے پتے کیتے ہن۔ جھولا تیݙے کیتے نشے پتے کیتے ہن۔ صرف ݙوہیندے رہ ڳئے ہیں، او شرافت چیندے رہ ڳئے ہیں۔ اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے، اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے۔ ہمیشہ ہمیشہ۔ بھلا تیݙے کیتے بھوت والی ڳالھ نی۔ بھلا تیݙے کیتے بھوت والی گولی نی۔ بھلا تیݙے کیتے بھوت والی گولی نی۔ نہیں ملدی ہے جیندے رہ ڳئے ہیں، او بکھ دے تے جیندے رہ ڳئے ہیں۔ اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے، اساں تیݙے کیتے نشے پتے کیتے۔ توڑے ساکوں مندے ککھ نی، او چلو ڈھولا چنڳے ککھ نی۔ اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے، اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے، اساں تیݙے کیتے نشے پتے کیتے آندے۔ مہربانی سر۔ بلو بادشاہ اور حاجی شریف خان لشاری صاحب، نواں جیہا بالکل گیت، پراݨا نہ، کوئی فرمائش نہ، ݙو گیت نویں، وت جی دوستاں دی نظر۔